روزاني زندگيء کي نفسياتي سان ڪيئن جوڙڻو آهي، اڌياتم سان ڪيئن جوڙڻو آهي، اها ڳالهه چيل آهي. مون به انهن جا ڪتاب پڙهيا آهن ۽ بلڪل اڄ ڏاڍي خوشيء جي ڳالهه آهي ڪلاڪارن کي همٿائڻ جي لاء، پنهنجي ٻولي، پنهنجي قوم کي همٿائڻ جي لاء هنن ٻه پير ڀري اسان ڪلاڪارن جي قدرداني ڪئي آهي. مان چاهيندس زوردار تاڙيون هنن جي لاء ٿي وڃن. مان عرض ڪندس اسان جي پتا صاحبن کي دادا ميگهراج ڪنڊوڙا ۽ پرڪاش اسان جا دادا سندرداس سنريجا صاحب اسان جي وچ ۾ آهن آريه گرو جي جو گڏجي ڪري سواگت ڪن. هي آيو لال چيو جهوليلال گل ماتا ڪي جي. اسان جي آيل مهمانن جو سڀني جو تهه دل سواگت آ. ماتا رڪمڻي ديوي ساماجڪ سنسٿا سان جڙيل هڪ هڪ شخصيت پنهنجي پاڻ ۾ دم خم ٿي رکي پر آيل.